حافظان او حافظان تلقي القرآن او حافظان تلقي القرآن دا بیلتون خان دے زلونا دردیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی افسوس درمان دے وڑا بیلیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی دا بیلتون غام دے زلونائی دردیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی افسوس درمان دے وڑا بیلیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی قاری عارف دا عمارت گل دے پو ملحدینو تندر اجل دے قاری عارف دا عمارت گل دے پخوارجو تندر اجل دے دا حق پسارا ہر زی جنگیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی دا بیلتون غام دے زلونائی دردیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی افسوس درمان دے وڑا بیلیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی قاری آغامی استاد القرآن دے زالان دستورے تسپل سبا دے قاری اغامی تاد القرآن دے زالان دستورے تسپل سبا دے گرگتی ساڑی ایخخ کاریگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی دا بیلتون غام دے زلونائی دردیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی افسوس درمان دے وڑا بیلیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی قاری دلدار میں مسکے مسکے لکا گلاب گل گل اس پر لیوی
یاری دلدار میں مسکئی مسکئی وی لکا گلاب گل گل دس پر لیوی نزڑا تدریس کڑی نور پریواری گی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی دا بیلتن غام دے زرونی دردیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی افسوس ارمان دے وڑا بیلیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی عمر فاروق خمد رسادا کشمن قلا کی لکا خنچادا عمر فاروق خمد رسادا کشمن قلا کی لکا غنچادا دا پاک اللہ پری رحمت واریگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی دا بیلتن غام دے زرونی دردیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی افسوس ارمان دے وڑا بیلیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی گران سید امیرو ہم صفی اللہ میں محمد الیاس نجیب اللہ میں گران سید امیر او ہم صفی اللہ میں محمد الیاس نجیب اللہ میں لکا گلونا ٹول معلومیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی دا بیلتن غام دے زرونی دردیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی افسوس ارمان دے وڑا بیلیگی ہم فراغات دے ہم جدا کیگی ہم فراغات دے ہم جدا کیگی اشوق اللہ محمد سعید فردوس محمد عبد الرشید عاشق اللہ محمد سعید فردوس محمد عبد الرشید محصور والا کولی خارگی ہم فراغات ہم
جدا کیږي هم فراغات دے هم جدا کیږي دا بیلتون غام دے زړونه دردیږي هم فراغات دے هم جدا کیږي هم فراغات دے هم جدا کیږي افسوس درمان دے وړه بلیږي هم فراغات دے هم جدا کیږي هم فراغات دے هم جدا کیږي د دې رنگین نظم فرماش کوونکي ورونه دي لکه هر یو کریم داد حقانی عصمت الله لغمانی په ډیره مینه قاری صاحب محمد عارف عابد او د عمر فاروق د مدرسې ګلالۍ شاګردانو ته ډالۍ اوازونه دي د محترم ورونو استاد همایون او علی خان نوري ریکارډینګ سنټر علاب اسلامی سټوډیو دړي کشمیری دي 0 شپږ 50 2 50 وسوا سوارلاس 0 وسوا آتیا یو سلا آتیا وسوا یو نوی